اچھی لگنی ہے۔ تے اے آ قسمت تہاڈی ہے، لگا یا نہ لگا۔ کنڈی نال لگنی ہے؟ کنڈی نال مچھی ون لگنی ہے۔ اس بھائی۔ ہاں، خیر ہو جانیا۔ آہا ہا، بلے، بلے۔ جا آپوں کھا تے جان بنا۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائیو ان کشمیر 77۔ اج نا ولاگ وی انشاءاللہ تساں کی منگلا ڈیم نی اپڈیٹ دیساں، شکاریاں نی میں اپڈیٹ دیساں، شکاری آئے وے یا نہیں، کیونکہ ڈیم نا تساں کی وزٹ کراساں، اگر کتھے شکاری ہوئے تو انشاءاللہ انہاں نال گپاں شپاں لاساں، مچھی نی صورت حوال جناب انہاں نی زبانی دساں۔ تے جناب مڑی استاد پکی ہوراں کول جلساں، ویڈیو نا سٹارٹ اتھوں کرساں۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم کنارے، مچھی نی اپڈیٹ، ڈیم نی اپڈیٹ۔ لو جی جناب، منگلا ڈیم نی اج تازی اپڈیٹ، پانی تقریباً ایتھے سی۔ اے پانی آ گیا جناب، اس نا مطلب ہے 5-6 فٹ پانی لہی گیا۔ ماشاءاللہ، یہ نظارہ بدالاں آلی مسجد نا۔ تے او دیکھ لو جی، بدالاں آلی مسجد نا منارہ۔ تے باقی جناب، اے علاقہ ساڑا بہترین اور زبردست۔ اتھوں ہی ویڈیو نی جناب سٹارٹ کرنے آں۔ اج اتھوں سٹارٹ کرساں ویڈیو نی۔ منگلا ڈیم نی اپڈیٹ۔ پانی جناب لہنا شروع ہو گیا، ماشاءاللہ جی ماشاءاللہ، سپیڈ و سپیڈ۔ تمام خطرے ٹل گئے۔ پرامن ماحول ہو گیا، پرسکون ماحول ہو گیا۔ شکاری البتہ کوئی نہیں نظری آ رہے۔ تے جتھے کتھے شکاری ہوئے تے شکاریاں نال وی جناب گپ شپ لاساں، اپڈیٹ پچھساں انہاں کولوں۔ آؤ پھر چلنے آں مزید صورت حال تکنے واسطے جناب۔ اے جناب کھاڑک ڈیک، کھاڑک ڈیک تے ادھر جناب ساڑا گراں نکا۔ تے باقی آؤ جی پھر چلنے آں استاد پھکی کول وی جلساں، اتھے جناب خوب گپ شپ لاساں اج۔ لو جی، پانی لہنا شروع ہو گیا۔ اے جڑا نا سفید نشان، سبزہ جتھے ختم ہونا تے اگے سبزے تو بغیر خالی جیا نشان شان، سمجھو کہ پانی، اے جناب انہاں نکے نال سامنے واضح ثبوت دسنا کہ پانی لہنا شروع ہو گیا۔ اے نکا گراں جی جناب، تے اے جناب ساڑے گھر اتھے نا، ساڑی او مسجد، او منارہ دسنا مسجد نا۔ تے جناب، اے علاقہ ساڑا سی، ساڑیاں زمیناں، جنگل، لمن وغیرہ۔ تے دیکھو، اللہ خیر کرے۔ اے جناب، پانی نی اپڈیٹ اج بہترین اور زبردست پانی لہنا شروع ہو گیا۔ اے مختلف جگہ تو مختلف شاٹ جناب لانے آں۔ لو جی جناب، منگلا نی اپڈیٹ تساں دیکھی چکے ہو، سنی چکے ہو۔ تے جناب، اج ماچھی کونی، شکاری کونی۔ جی آخنے شکاری نہ اتھے تے نہ ہی پار۔ او لالا جی بریڈ فور نی کوٹھی نے سیدھی، اے مچھوا ہے شکاریاں نا، ٹھیک ہے جی۔ تے پانی بالکل پہلاں اتھے سی، او چلا گیا پانی تقریباً اے اتھے سمجھو، اس جگہ، اے جتھے میں تیر لایا تے اتھے چلا گیا پانی، 6 فٹ میرے حساب چ لتھا، 5-6 نے درمیان چ۔ اے جناب اپڈیٹ ہے منگلا ڈیم نی۔ شکاری اس جگہ بے شمار ہونے سن، اتھے بے شمار شکاری بیٹھے ہونے سن، لیکن اج ایک بندہ بھی نہیں۔ اس تو ثابت ہونا کہ فی الحال مچھی کو نہیں لگنی، مچھی نہیں لگنی، وجہ کیا ہے کوئی پتہ نہیں۔ تے کدوں لگسی بال، انشاءاللہ اپڈیٹ دینے رہیا کرساں ڈیلی نی بنیاد پر۔ تے جناب استاد پھکی بھی آیا، اس نے کول جلنے آں، اس نے گپ شپ لانے آں، اتھے بھی کنا ویڈیو بنانے آں، انہاں نال بھی کوئی گپ شپ، انہاں نے بھی کوئی۔ لو جی جناب، استاد پھکی آ گیا، زندہ باد۔ ویلکم جی استاد جی، آ گئے ہو جناب، ویلکم محترم، کیا حال ہے، ٹھیک ہو؟ لو جی استاد آئے ہوئے ماشاءاللہ۔ تے جناب ویلکم آخنے آں۔ ہاں جی سر جی۔ زندہ باد، زندہ باد جی۔ اج استاد پھکی چمکے نا، اج داڑھی تھوڑی کسکاسی کیتی ہوئی ہے نا جی۔ او بس میں آخیا نا، باہروں ٹیپو ٹاپ، اندروں حیدرآباد۔ ہاں، نہیں، نہیں، کوئی ذرا چھلا چھلائی کری ٹیپ ٹاپ رہو۔ تے خوش باش رہیا کرو۔ تے اے جناب ناراں نا جوس پاویں جناب 1000 روپیہ دیو۔ ناراں نا ناں نہیں لینا اج۔ اچھا جی۔ کیونکہ نار جس طرح لے آندے نا میں، ہاں۔ اے مینوں پتہ ہے یا ساڑی کی پتہ ہے کس طرح نار دتے نے اس۔ کس طرح دتے نے سر؟ استاد جی، پیٹی او دتی ہے 8500 روپے دی۔ 8500 نی، اللہ۔ 8500 روپے دی۔ تے پھر اے جوس بناسو دوبارہ کتنے نا ہوسی؟ اے جوس بھائی جی، اول تے ہن دو گاہک آئے نے۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا جی ہاں جی، سارے جوس کس طرح؟ میں 200 لا لیساں، سمی مٹھا وی 200 لا لیساں۔ اچھا۔ انہاں آکھیا کہ نیمبو والا میں 100 لا لیساں۔ اچھا۔ انہاں آکھیا نار، میں آکھیا نہ ہوئے، نہ ہی پیو تے چنگا ہے، مہربانی ہے، پچھو ہی نہ۔ ٹھیک، ٹھیک۔ نار نا ریٹ نہ پچھو، تے کچھ نہ پچھو وی کے ہے نار۔ اچھا، نار مہنگا جنوں؟ حد تو زیادہ مہنگا جی۔ واہ، پھر اس نہ آنے وال بہتر سی، 1000 روپیہ کون گھنسی؟ بھاجی، یہ مجبوری آن کے رکھنا۔ کیا مجبوری ہے؟ مجبوری ہے، مکس والے چار دیساں 400، 450 روپے نا گلاس۔ ہاں، یہ ظاہر ہے مکس تھوڑا جہا ہے جی۔ مکس۔ تھوڑا جہا مالٹے نا۔ ہاں، مالٹے دو ترے پائے تے دو ادھا، اک ادھے پایا تے بس ٹھیک ہے۔ چلو مکس کری دیو، اگلے بھی خوش ہو جاوے، میں نارا نہ پیتا ہے۔ نارا نہ پیتا ہے۔ تے نار ویسے جے کسے پینا ہے نا برف والا، تے پھر 800 روپے۔ 800 روپے نا گلاس ہے جی، اللہ، کیا کسے پینا مشکل ہے۔ یہ بس کچھ دیہاڑیاں واسطے 700-800 روپے گلاس ہے۔ پھر واپس؟ تے نار جڑا ہے، بارڈر کھل گیا۔ ہاں۔ تے نار سیٹ ہو گیا، تے پھر تانوں 500 نی لبسی۔ 500 نی لبسی۔ جناب، تے پانی نی اپڈیٹ کیا ہے؟ تے پانی تساں تک سکنے ہو کتنا لہہ گیا ہے۔ کم از کم 5-6 فٹ پانی لتھا ہے، تے یہ پانی لہہ رہیا ہے۔ 5-6 فٹ پانی لتھا ہے جی۔ اور تو کوئی سامنے ہو، نہیں، نہیں، او واقعی جسے جگہ جڑی چٹی چٹی ہے۔ چٹی چٹی جگہ، اتھے پھیتا مارو، گٹھا مارو۔ نہیں تے کوئی رسی نال مار لو۔ نہیں، رسی پھیتا کچھ نہیں۔ تے چلو کوئی کرنے آں۔ السلام جی، وعلیکم السلام۔ نہیں، منی گیا، سنی گل منی ہے، دسنی ہے نہیں جی سامنے۔ پانی نشان دسنا سامنے، پانی لتھے آ۔ جس جگہ پانی کھلتے آ، اتھے سبزہ کونی۔ تے جتھے پانی ہے نہیں سی، اتھے سبزہ شروع ہے۔ خشک ہویا گھاہ۔ ہاں، گھاہ خشک ہویا، سڑیا، ٹھیک ہے جی۔ یہ سب تو بڑی نشانی ہے جناب، دیکھ لو، سن لو۔ تے شکاریاں نی کیا صورت حال ہے؟ شکاری اج چھٹی تے نا، اج منگل ہے۔ شکاریاں اج ریسٹ کر رہے نے، تے جمعراتی جڑا ہے نا، شکاری بلے بلے آنا شروع ہو گیا۔ آ جاسن، آ جاسن، آ جاسن۔ او ایک دو ہن گئے نے، او تکو مڑے جان لگے نے۔ کونی میں راج تکے نا، اس ویلے کھاڑک ڈاکا پر کونی تکے۔ ہاں، کھاڑک ڈاکا تے کون نا۔ کونی نا، او پار بھی کونی نا۔ پار بھی کون نا جی، منگل ہے نا جی۔ منگل ہے یا جو کچھ بھی ہے، مچھی نہیں لگنی، اس کا مطلب ہے۔ جی ہاں، جی ہاں، منگل۔ منگل آ رہے، مچھی جی کونی۔ مچھی ریسٹ ہے۔ مچھی ریسٹ ہے تے جناب پھر انتظار کرنا جمعے نا۔ جمعے نا انتظار۔ جمعے نا جڑا اس طرح مچھی لگا نہ لگا ہے جی۔ ہاں۔ تے فی الحال مچھی کونی، جال اصل وچ جال لانے نا۔ جی، جی۔ جالاں نا سلسلہ شروع ہے تے اس نی وجہ تو نا اے مچھی کنڈیاں نا کونی لگنی، شکاری بھی کونی آئے، کیونکہ مینوں ایک بھائی ہوراں آخیا سی بھائی ڈیم نی اپڈیٹ دسیا ہے تکی شے۔ سیالکوٹ تو فون کیتا سی انہاں۔ سیالکوٹ تو؟ سیالکوٹ تو۔ وہ مچھی نی کیا پوزیشن ہے، کرایہ خرچ کری کے اچھاں، ٹائم ضائع کری کے اچھاں، مچھی نہ لگے۔ انہاں کی سپیشل آخو وے تساں آ سکنے ہو۔ اچھا۔ ہن مچھی لگنی ہے، تے اے آ وے قسمت تہاڈی اگے لگا یا نہ لگا۔ کنڈی نہ لگنی ہے؟ کنڈی نہ مچھی ون لگنی ہے۔ اس بھائی۔ سر، ہن میں بندہ ڈک آیا۔ کیا کرنا؟ او پوڑی سی، اس آکھیا بھئی 600 روپے نی لے لے، میں کہیا نا، نکا جیا مڑا وے۔ اچھا۔ پوڑی ہے۔ میں روپیہ 500 لے لے، زیادہ نہ دینا میں۔ کتنی کلو ہے سی؟ 1.5 کلو۔ کلو کیڑی، کیڑی سی؟ گلفام۔ گلفام۔ لگنی ہے مچھی جی، لگنی، آؤ۔ جناب، شکاریاں تمام کی جناب چیلنج ہے کہ آ جاؤ۔ او، اتھا سکوٹر بھی کھلتا۔ شکاری ہن اچھن شروع ہوسن۔ 12 بندے اچھنے جی، نزدیک شہر ہے میرپوروں۔ آسن، کیوں نہیں لگنی؟ مچھی لگسی۔ محنت کرو، کوشش کرو، خوراک باؤ، تے مچھی لگسی، لگسی۔ تے ویسے او اج ورکنگ ڈے ہے تے تاں نہیں شکاری آئے ہوئے۔ شکاری اچھنے جمعے تے اتواریں۔ دور نے شکاری بھی تے نیڑے نے بھی، لیکن اج ورکنگ ڈے ہے تے کونی، تے لیکن شکار لگنا، ایسی بات کونی، ڈیم بھرے آ۔ شکار 12 مہینے لگنا رہنا جی، جے گرمیاں سردیاں چ کنڈی نا شکار لگا ہی رہنا۔ پھر پوائنٹ تھوڑے ہونے، بعض جگہ ایسیاں ہونیاں اتھے مچھی لگنی ہے، بعض کونی لگنی، لیکن یہ جگہ بہترین ہے۔ او پار والی جگہ بڑی زبردست ہے اور بڑی کمال ہے، تے یہ بھی جگہ چنگی ہے۔ اتھے بھی تھلے گراؤنڈ ہے، کنڈی سٹنے ہو، کوئی مطلب ہے کنڈی اٹکنی نہیں گھاہ شاہ نال۔ تے جناب، او شکاری او دو سکوٹر والے آئے بھائی، لیکن اتھا جان نہیں ہونا، اتھا جان نہیں ہونا۔ تے جے کوئی سکوٹر والا لبھا تے پھر تے چلو جاساں۔ تے شکاری اتھے ہے، اتھے ہمیشہ اچھنے نے، کیوں مچھی لگنی ہے کہ جڑے خوراک لوگ باہی جانے نے راتیں، تے اس حساب نال مچھی لی بھی اچھنی ہے۔ تے او شکاری دو آئے سکوٹر والے۔ تے ادھر اجا کونی آئے، شاید آئی جان پچھلے ٹائم، پچھلے ٹائم شاید اچھن، پچھلے ٹائم اچھنے ہونے نے۔ پچھلے ٹائم استاد رانے نے اچھنے نے، لیکن فی الحال کونی۔ تے اے جناب اپڈیٹ ہے منگلا ڈیم نی، کل البتہ اپڈیٹ نہیں سی دین ہوئی، تے کل اپڈیٹ دتی سی شہر نی۔ او ویڈیو ٹھیک جائی رہی ہے ماشاءاللہ، لیکن اتنی دلچسپی عوام نہیں کندی، کیونکہ جیڑی عوام ہلی صرف ڈیم نی تک متعلقہ تکنی وے، سنی وے، او پھر او دوا سسٹم نہیں تکنی، شہر نا کوئی ویو نہیں تکنے گے۔ تے لہذا انشاءاللہ آئندہ ڈیم نی ہوسی جی۔ ویری سوری، کل میں نہیں بنائی کیونکہ میں تھوڑا کم گیا ساں کدھر۔ تے جناب آپ ہی کھانے ہو اج؟ تے فقیر صاحب پھر مالٹے۔ ہاں، خیر ہو جانیا۔ آہا ہا، بلے بلے۔ جا آپوں کھا تے جان بنا۔ آپوں پہلاں تے عوام کی بعد۔ آپوں پہلاں، عوام کی بعد جناب کھلاؤ۔